هه، قیزا صغری دا گلدی بورادا دیشلرین اکدی. بئله مبارکه‌سی اولماسین. آمما بئله گؤیچک اولدو دیشلری، هه. هه ده آقای بیاتین ایشی دوزدور دا، بیلدی بورادا شرایطی، امپلنت دئییرلر. آقای امیر چنگیز. سلام. امیر چنگیز. دکتر بیات واردی؟ هه؟ دکتر بیات وار؟ بلی، واردیلار. اللرینیز آغریماسین، من واخت آلمیشدیم ایمپلنت ائله‌یم. نییه امیر چنگیز؟ اوشاقلیقدا بابام قویوب چنگیز، دوستلاریم امیر اوندور. قاریشیب الان اولوب امیر چنگیز. من ده یا هاجارام. هاجار. دوستلاریم منه دئییر نازنین هاجار. نازنین هاجار. نازنین هاجار، من او واخت آلمیشام آی دکتردن، منیم دیشلریم مصنوعی‌دیر. ائشیتمیشم آی دکتر بیات ها، شرایطی ایمپلنت ائلیر، اکیری. بیز ها، ائوده بیر دنه دیش مصنوعیمیز وار، خوب، خانوادگی ایشلدریک. صبح من دورورام، قویارام آغزیما، ناهاردان سونرا ننه‌م، گئجه ده صبحه‌جه بابام قویار آغزینا. صبح چیخاردار. من ده بیز ده تورکدن شانس گتیرمه‌میشیک. هه.